دروت و پرمہریں سلام منی مڑاداریں چاروک و گوشداروکاں، من آں شمئے کستر عزیز ارمان سربازی۔ من امیت کناں کہ شما درس وش جوڑ ڈڈ سلامت ئے۔ اللہ شمارا ہر وہدا وش جوڑ ڈڈ سلامت بکنت۔ وتی سرجمیں زندا ہچ وڑیں سکی و سوری گم مگندات ایت۔ انچوش بات۔ مئے مرچیگیں بنگپ نادر بلوچ ءِ زند و ازم ءِ سرا انت۔ انچوش کہ شما سرپد ات، بلوچ راج دائم ءَ چہ ہچ راجے ءَ پشتا نہ بوتگ و نئیکہ پشتا بیت۔ ہرچ پڑ ءِ تہا بلوچ ءَ وتی نام نوکتر کنگ ءِ جہد کتگ، سوبین و کامران ہم بوتگ۔ بدواہانی کوشست مدام ہمے بوتگ کہ ما بلوچ راج ءَ مدام پشتا پشت بگیجیں، بلے آ وتی مقصد ءَ ہچبر سوبین نہ بوتگ انت و نئیکہ سوبین بنت۔ بلوچ راج ءَ چہ بندر ءَ آسراتی نہ رستگ و نادسترسی ءِ آماچ بوتگ، بلے پدا ہم بلوچ جہدکاراں باز جہد کتگ و اے گپ منینتگ کہ ما ہنرمند ایں۔ ہمے وڑا نادر بلوچ ہم لیب و گوازی ءِ پڑ ءِ تہا یک درپشوکیں استارے۔ نادر بلوچ ہچ وڑیں پجار ءِ محتاج نہ انت۔ نادر بلوچ 6 مولمان 1989 ءَ کراچی ءِ دمگ لیاری ءَ نبی بخش بلوچ باکسر ءِ لوگ ءَ ودی بوتگ۔ باکسنگ لیب نادر بلوچ ءِ پت و پیرکی لیب انت۔ نادر ءَ وتی بنگیجی وانگ ہم چہ لیاری ءَ دربرتگ۔ نادر چوں وتی راج ءِ گیشتریں بلوچانی وڑا چہ زر و مال ءَ نزور بوتگ، ہمے گریبی ءِ سبب ءَ نادر بلوچ ءَ 10 کلاس بزاں میٹرک ءَ دیم ونت نہ کت۔ نادر بلوچ 8 سالی گونڈوے بوتگ۔ نادر ءَ گوں وتی وانگ ءِ ہمراہی ءَ باکسنگ ہم بندات کتگ و نادر ءَ وتی ازم ءَ گوں دائم وپاداری کتگ، گوں وتی لیب و گوازی ءَ مدام ہمگرنچ بوتگ۔ نادر بلوچ ءَ نیشنل و انٹرنیشنل فائٹ ءَ ہم بلاہیں نامے کٹتگ۔ ما ہم باید انت کہ نادر بلوچ ءَ کمک بکنیں کہ آ وتی وڑیں دگہ بازیں نادر ودی کت بکنت، چہ وتی ازم ءَ دلپروش مہ بیت۔ وتی کستر ءَ رضا بدیت، اللہ ءِ باہوٹ ات۔